السلام علیکم جی، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ اچھا جی، اڄ میرے نال بھائی شفیق صاحب موجود ہن پئے۔ اے بھائی شفیق صاحب ہن، ماشاءاللہ بہاولپور توں آئن پئے، میرے دوست، اچھے دوست ہن، مہمان ہن ساݙے۔ تے انہاں دی اڄ ماشاءاللہ مہمان نوازی کریسوں۔ تے بہت اچھے بندے ہن پئے۔ تے میں گݙی گھدی ہئی نویں آپ دی، تے او وی میں انہاں کوں ݙتی ہے بھئی بھائی شفیق صاحب ہوراں کوں، انہاں ضد بڑی کیتی، سو گݙی ݙیو۔ تے بڑے اچھے بندے ہن پئے یار اے۔ تے انہاں دا بیان سݨدے۔ شفیق بھائی سݨاؤ، گݙی کیویں چلدی پئی ہے؟ گݙی ماشاءاللہ ٹھیک چلدی پئی ہے۔ اچھا۔ ہاں، تے جیڑھے کوئی مثلاً لڳݨ والے روپیے کوئی جنہاں جتنا کوئی دا کم ہے، کوئی لائی جانے، کوئی سامان لیاندا پیا، کوئی لاک ڈاؤن the وجہ توں لیا کے رکھیا پیا وا۔ کوئی پھسدی پھسدی تے نہیں کتھائیں؟ نہیں، نہیں، پھسݨ پھساوݨ والا کیڑھا کم آ؟ سارا کیتا ٹھیک آ۔ اچھا۔ آپاں اس کم نوں سمجھدے ہاں۔ اچھا۔ کہ پیسے او اتھے لاوے جتھے لڳݨ والے ہوندے۔ اچھا۔ ایویں پیسے بندہ انہاں جگہ تے لا کے پھر بندہ کہے بھئی آ میں ایویں نجائز لا لایا۔ اچھا۔ ہاں، تے بندہ سویرے میکوں سویرے جھوٹݨ واسطے ݙیسو؟ ہاں، کیوں نہیں جھوٹݨ واسطے؟ خیر جو جدوں گݙی ہے تے پھر گݙی ہوئے گی، کوئی منگے گا نا۔ ہاں، ہے ہی نہ کوئی تے منگݨا کسے نے کوئی۔ زندہ باد، زندہ باد۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے سائیں۔ بالکل جی، ٹھیک۔ تے ساݙی تے دعا ہے، اللہ پاک تہاکوں ڈھیر ڈھیر میاں، بالکل جی، ایندے وچ اضافہ ݙیوے۔ بالکل، آمین جی، آمین۔ ہاں جی۔ ثم آمین۔ کیا بات ہے جی، کیا بات ہے، ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ پاکستان زندہ باد۔ اچھا۔